بجن، بیا۔ بیا شمارا عیدی دے مرچی۔ بیا بابا۔ عید مبارک۔ ہاں۔ بیا بابا۔ برو۔ بیا عمر۔ عید مبارک۔ بیا بابا۔ برو لوگا، برو، برو توکا بابا۔ عید مبارک بابا جان، آسان۔ بیا بابا۔ شر، شر، بیا چی؟ اما دگہ واسطہ نہ دے۔ آئی بابا، ہمیشی فعلاً نیست بابا جان۔ شر بابا جان، ہمیشی تو راضی بی۔ دگہ رندا ترا باز۔ شر بابا، تو شر چپ۔ عید مبارک۔ عید مبارک بابا، عید مبارک۔ خیر۔ بیا۔ اے تئی عیدی۔ واجہ، 10,000 گنا چی بی؟ من ترا سنگت 70، 80، 900,000 کو۔ من شکر اللہ، یعنی کاروبار سست، پر من حقوق بھی ہمیں چکے۔ آ کم منا ترا باز تر کنے 10,000۔ بیا 10,000 بزیر، من نہ لوٹے۔ یا اللہ، تو وت زانے منی مشکلات، تو وت زانے منی حقوق چی ہے۔ اے خدا، چے کناں نی من؟ یعنی منی حقوق ہمیشی۔ بابا ناراض مبی اتنا۔ یعنی منی حقوق، منی شرائط ہمیشی۔ منی یعنی وضعیت ہمیشی اتنا۔ یعنی تو منی مسترے چوک ئے، مسترے بچک ئے، تو باید بزانے۔ تو منی مشکلات باید بزانے۔ بی اللہ دانت من ترا گیشتر دیں بابا جان۔ اے چی تو فکر کنانی، بلے شکر ہے۔ منی حقوق 3 میلیون، تو من چونکا وتی کار پورا کناں۔ شما ہر چیزے لوٹو من کجا چی بیاراں؟ کمو خیال کناں، کمو بچارے۔ بلے کم تو باز سے، بلے اندر سنگت 70، 80، 90,000 گون۔ آخر 150 گون۔ چلو بیا بابا جان۔ انچو تو راضی بی۔ چلو۔ شر بابا؟ شر راضی بابا؟ شر بابا جان؟ 30,000 کم اور کسی دگہ اور کتے۔ 30,000 گنا چے بی؟ دگہ بس، شر راضی بی، برو بابا جان۔ برو، برو۔ شر راضی۔ برو بابا جان۔ یا اللہ، تو وت کمک کن، تو وت منی شرائط ءَ زانے، تو وت مشکلات منی ءَ زانے۔ کمو خیال کن۔ یعنی انچیں کار بکن کہ منی وضعیت شر بہ بیت، من وتی چکان دیما شرمندہ مہ بیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سلامتی۔ شما جگر، عید مبارک۔ عید مبارک۔ خیر، خیر، خیر۔ شکر، شکر۔ وش، سلامت۔ شکر۔ عمران، تو اے 3 میلیون من نہ دینی۔ میر جان، انی عید ایں۔ فی الحال منی وضعیت ہمو وضعیت شر شر نہ، سست۔ من زاناں، بلے براک ٹیم من لوٹاں، براک زیراں، کمو کم جمع 3 میلیون کم نہ، من بدے بس۔ میر جان تو کم۔ تو گو چا یا ہفتے متر یک ماہ حساب کن۔ ان تو ایشاں بدے۔ تو امید، انچو صبر کتا، یہ کم دگہ صبر کنا۔ نہ بی نا، دگہ من صبر کت نہ کناں نا، من لازم انت۔ تو گو انگا یا ہفتے یک ماہ من صبر کو، من نہ زاناں دگہ من پولاں بدے یا مرچی یا ساعت یا رند من پدا کاں تی لوگ دپا۔ پولاں انگا بدے۔ من اے صبر نہ کناں، من کم۔ اے نہ، نہ بی نا۔ بس انگا تو گو یا ہفتے ما یک ماہ تر صبر۔ ما نی رواں پدا ما ساعت رند کاں من پولاں بدے۔ یا اللہ، چونیں امتحانے تو منا کنگ ئے؟ نظام چکان دیما ما شرمندہ بیتاں۔ ولی امید جان دیما بھی ما چو شرمندہ آں کہ میں زبان شوش ہے کہ بس 3 میلیون خاطر۔ یہ بھی عید ٹیما۔ یا اللہ تو یہ مشکلات کسی واسطہ میار۔ ما بارے چون سگگاں، بارے دگہ سگاں نہ سگاں۔ اور دینا شو پاسے نہ دیتے نا۔ اے، چوش ہے؟ یا اللہ، کجا لوگا اشتا؟ شو نہ زانے کجا لوگا اشتا؟ اشی ہے؟ یا اللہ۔ برباد بیتا۔ اور دے، پکا ہمیں لوگا اشتا؟ یا اللہ، ہم تو دام لوگوں دام تمشی واسطہ۔ برو اکشے اچھا۔ سلام علیکم واجہ۔ واجہ، وعلیکم السلام۔ تو برو چا من لوگ، شمئے لوگ بس آتکا، منی برا کے تاتکا۔ تو برو چا لازے ہم نے نا۔ کئی بس، وہ تو پسے نیستے۔ واجہ، منی پسے اسپیتے، شے اردے شاہد انت، شے ہمیں لوگ آتکا، تو برو چا سرے بجا لالو۔ بابا تو کنو کے سارے، آ گوشی برو چاتا کپ، تو چاتا کپے سالی بی they پسے نے منی کرا۔ نہ، بس، بس چات کپگ نے۔ ہلو۔ رشہ گپتے تو برو چاہی ما 8 میلیون تومن، 10 میلیون تومن جمع کن، ہمیں براک واسطہ تو برو چار یا لازم تی لوگے نا۔ کسے سک پریشان سال بی they پاس نے تو سارے چون ترا۔ سال بیش من کو پاس نے، اصلا پاس تو نہ داشتے دا ہیچ، اصلا پاس نہیں آتے تے لوگا۔ پاس نے واجہ۔ لا، لا۔ واللہ من پریشان، من زانا آ لوگ تو کو نہ روتے، بلے اے لوگ تو کو نہ رو، بلے اتکا اے لوگ تو تاری پچے من زانا روتے۔ بابا، ما تو برو چا لالو۔ اے یعنی میں ریش انچو اسپیت آرتگ ما دروگ بندگا؟ نہ، من نوشت، من نوشت۔ سنا چا منی؟ نہ، من نوشت دروگ بندگے۔ گڑا؟ بلے اردی گوشگ انت ہم نشتا۔ تو برو چا لازے بلکہ ہم دینا۔ بابا، نے پاس منی وتی لوگ موزانا، نیست پاس۔ اے دا شہر نے۔ بے واجہ۔ واللہ من پریشان ہاں۔ واللہ۔ شہر مشکل ہے۔ چی؟ تپر کارچا آمادہ تو من پاس آمادہ تو کجام پاس؟ تو نیش کو، تو بابا نیش کو شری سرا۔ منی زانے چون، منی دومی کار قصابی ہے۔ تئی کار قصابی ہے۔ یہ منظور اشا کہ چی تو وتی تپر اور اما کارچا آمادہ کن، بیا ما وتی پاس آمادہ کتا۔ من پدے لگا زانا ارے پاس بابا، ہے۔ ادا نہیں پاس نیست، پاس نہیں بابا۔ چرے تو قصاب ہے، تی قصابی وقت کجا؟ بابا، اے، اشی لانک، اشا چا تو چون؟ ہاں۔ شما سرا بندہ من لانک کے کارا۔ ہاں۔ او دیگه من وتی تپرا برا جلدی پسا بشان من دیر بگم مروا قصاب۔ من شاک کاسے منی پاس ارے آنے بابا، دے۔ نہیں، نہیں، بابا، مطلب چون راضی بکنه پاس نیست۔ وہ وقت نیست، منتظر جلدی۔ باشه، برو۔ باشه، ہم منتظر ہے نا، بندہ خدا، یہ پسا برو، کشان جلدی کنا کایا۔ من دل جنے کہ من زانم منی پاس ہم دینا۔ ارے نہیں، وہ پاس نیست۔ برو واجہ، برو۔ سلام علیک، اللہ۔ تیان جوڑ وش، عید مبارک، مارا واجہ پہل کن شر شر، یا اللہ، اصل مارا پہل کن شر شر، عید مبارک۔ یا اللہ، عید مبارک، پہل کن، پہل کن، ببخش۔ عید مبارک، پہل کن، پہل کن۔ ہاں۔ گپا بیلے لالا۔ ما ہمیشہ روگ تے میں براک کشگا، براک تت۔ ما ہمیشہ امین کوچے آت من نہ کجان لوگا، ما نی براک دما۔ شما کجا روگے؟ عمران لوگا؟ عمران لوگا خیر ہے؟ عمران؟ عمران لوگ کجے؟ اسے؟ ہمیں نا؟ یا اللہ، عمران جان، عید مبارک۔ شر برے چیزے بیتا۔ واجہ عید مبارک، پہل کن۔ عید مبارک۔ عید مبارک۔ واجہ پہل کن۔ واجہ پہل کن۔ ٹھیک، چلو۔ شر شوق، الحمدللہ عمران جان، گڑا میں وانڈ کجے، میں بار کجے۔ ہست، ہاں، ہست۔ ہاں، بے تو بے۔ صبر کن۔ تو بگوش نا، تو بگوش نا، من پاس نہیں من لوگ، ہاں؟ براک نہیں۔ ارے بابا، یہ ہمسایگان لوگ ہے، ہمسایگان لوگ نہیں، منی براک تو کشتے شان دے گا بابا، نا، بابا، نا، یہ ہمسایگان ہے۔ نا، ہمیشہ۔